Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Mene suicide karnuk aki maksad. Ki askeyas daiviri father's tankha band. Or sain life ch یز بہتر بنے مس کی کہ چل بس زو یہ جان تم خطر قربان کران تم سارے ٹیچرن خطر یہ ونکس ڈایو وریو پہ محروم سے امت تنخواہ نش تم ون سب یہ زو دون امی دو تہند مسل گھن حل نہ کہ میس فادر سند مت بلکہ تمام ہم بچار پاران چاہے کن تہ ڈپارٹمنٹ کہ تم کریں کم تم یہ بچار ہند مسل حل کر باقی چھ مے کہ مقصد اور بس پن گھرکن ون کہ تم تھین صبر تک تمو کور صبر مست اللہ تعالیٰ تمن سی اللہ تعالیٰ تم